بسم الله الرحمن الرحيم. طلاب الأعزاء، أهلا بكم في هذا الفيديو لحل بوكليت الأزهر الشريف قسم الأدبي للصف الثالث الثانوي. Question number one: choose the correct answer from A, B, C, or D. It was a very cold day in winter. I didn't have a coat and I was. يوم بارد ما كانش معايا معطف، لذلك I was freezing، يعني أنا كنت كنت يعني بردان جدا. Okay. Question number two: the news story about the match missed out the injured player, so there was bias by. طبعا الأخبار تجاهلت إصابة اللاعب، لذلك ده يعتبر تحيز بالأوميشن، بالحذف. Okay. Number three. I like to go to work on time. I usually early to avoid the traffic. أنا دايما بحب الشغل في الميعاد، لذلك دايما بنطلق بدري، يبقى set off to avoid the traffic. Number four. I went to university to get this degree in physics, which means I'm now a physicist. يبقى أنا رحت الجامعة عشان أخد شهادة في الفيزياء، ده معناه إن أنا دلوقتي qualified physicist، يعني فيزيائي مؤهل. Number five, I took many notes about because the lecturer gave a lot of interesting information. A synonym for lecturer here is مرادف كلمة lecturer هي teacher. Okay. Number six, the Egyptian tennis player got into the final of the tournament. لاعب التنس المصري طبعا وصل للجولة الأخيرة في الدورة، يعني جولة يعني راوند. أوكي. Number 7. My sister Amira is never and always spends a lot of time explaining my homework to me. مادام بتقضي وقت كبير في شرح الهومورك ليا، يبقى هي كده is not أو is never impatient، يعني هي صبورة. هي impatient يعني إيه؟ ما عندهاش صبر. ما دام نفاها يبقى هي كده اصبحت عندها صبر. Number 8. You should speak in English with native speakers to speak fluently. عشان تتكلم انجليزي بطلاقة لازم تمارس. Practice speaking English with native speakers. Number 9. Efficient teachers usually use different strategies to assess students at school. المدرسين الكفء دائما بيستخدموا استراتيجيات مختلفة لتقييم مدى تقدم طلابهم، يبقى achievement أو إنجازات طلابهم، يبقى achievement. Number 10. My friend the present and tied it in a ribbon. صديقي، طبعا الجملة دي ملهاش علاقة بالجملة خالص، نشطبها. My friend لف الهدية، يبقى wrapped and tied it in a ribbon، وربطها بشريطة. Number 11. Is a large area of rock with a very steep side often at the edge of the sea. يبقى ده تعريف ايه يا استاذ؟ ده تعريف الكليف، وعبارة عن منطقة كبيرة صخرية ولها جانب شديد الانحدار على حافة البحر. Number 12. There have been temperatures in North America which has brought snow. مادام درجة الحرارة يعني في جليد، يبقى اكيد درجة الحرارة هتبقى عاملة ازاي؟ freezing. Okay. ننتقل إلى الجرامر. You look exhausted. I think you should consider. شكلك مرهق، لازم تفكر. الفيرب consider من الأفعال اللي بيجي وراها فيرب ing، يبقى consider consider going. Number two. I was staying in London. I learned English. عايزين conjunction يربط ما بين الماضي المستمر مع الماضي البسيط، يبقى أكيد while ما فيش غيره، خصوصا إن في فاعل هنا، يبقى الدنيا تمام، كله تمام. Number three. Have you met the manager؟ طبعا نخلي بالنا إن ده question، سؤال، يبقى الكلمة اللي هي ينفع تيجي في السؤال؟ أكيد كلمة yet. هل قابلت المدير؟ Number four. In an interview after the match she said she was proud. خلي بالنا من prepositions كويس. حرف الجر بتاع proud؟
حرف الجر بتاع براود اللي هو ايه؟ of. Proud of what she had achieved، يعني هي فخورة باللي حققته. When we saw the hotel, we said it was a great place for a holiday. لما شفنا الفندق عرفنا ان هو مكان مناسب للاجازة. طيب يبقى هنا عندنا في حدثين، يا ترى ايه الحدث الاول؟ شفنا الفندق اكيد الاول وبناء عليه حكمنا، يبقى لازم الحدث الثاني هو كمان يكون في الماضي البسيط يبقى نيو. طب ما خدناش ليه هاد نون كده، لخبطنا الاحداث. ما ينفعش ان احنا نتأكد ان الفندق مناسب من غير ما نشوفه، لازم نشوفه الاول. طب عشان نشوف الفندق الاول وبعد كده نحكم عليه يبقى ماضي بسيط، ماضي بسيط. نمبر 6، طارق isn't here، طارق مش هنا. طيب يبقى هو راح وما رجعش، يعني ايه راح وما رجعش؟ he's gone to the park. اوكي. نمبر 7، the nurse must look after young children has worked at the hospital for 10 years. هنا عايزين relative pronoun، ممرضة عاقل. يبقى ناخد who، يبقى the nurse who must look after young children. Number 8, something is wrong with this car. في حاجة غلط في العربية. So he at to the garage. خدها على الجراج، يبقى has taken it. معلوم ولا مجهول؟ active معلوم، مضارع تام كمان، لأن هنا في is، المضارع التام بيجي مع المضارع البسيط لتقديم تفسير. اوكي. نمبر 9، gymnastics is a very good way of keeping fat. كلمة gymnastics ايه الفعل اللي بنستخدمه معاها دايما؟ ممارسة العاب القوة، يبقى doing gymnastics. نمبر 10، حرف الجر بتاع she apologized، حرف الجر بتاعها ايه؟ for، اعتذرت على breaking the vase، على كسر الفاز. 11، while my car، while، قاعدة while، ماضي مستمر past continuous. طب العربية was bending ولا was being mended؟ ماضي مستمر معلوم ولا مجهول؟ مجهول، يبقى was being mended، العربية بينما كانت تصلح أنا ذهبت لتصلح. I must have my watch، خلي بالنا دي causative، have السببية، have مفعول تصريف ثالث يبقى repair. طب ليه ما يكونش have مفعول مصدر؟ لأن هنا مجهولة، الساعة تصلح ولا تصلح، ودايما قلنا لما في الغالب لما يبقى المفعول غير عاقل في الغالب يعني بنسبة كبيرة بيبقى تصريف ثالث. وبكده نكون خلصنا السؤال الأول. والآن مع سؤال الـ reading comprehension. Read the following passage and answer the question. J.K. Rowling is the author of Harry Potter. Harry Potter box. يبقى عندنا كاتبة اسمها J.K. Rowling، هي مؤلفة كتب هاري بوتر. J.K.'s name is Joanne Cathlin. اسمها كده، J اختصار لJoanne، K اختصار لكاثلين. She was born in 1965. اتولدت 1965 in a small town near Bristol، بالقرب من Bristol، England. Joanne lived in her parents and with her parents and her sister. يعني عاشت مع والديها ومع أختها. The Rowling family wasn't rich. يعني عيلة رولينج ما كانتش عيلة غنية. Joanne didn't go to special school. ما راحتش المدارس يعني متميزة. She was a quiet child. طفل هادي. She loved reading and writing stories. حب قراءة وكتابة القصص. She went to Exeter University. راحت لجامعة Exeter. And she finished her studies. وخلصت دراسة سنة كام؟ 1987. She worked in different offices. مكاتب كتير اشتغلت فيها. In her free time، وقت فراغها، she wrote stories، كانت بتكتب قصص. In 1990، Joanne's mother died. والدتها ماتت. Joanne was sad. زعلت على مامتها. And she wanted to leave England. عايزة كانت تسيب انجلترا. يبقى في سنة 1990 ايه؟ والدتها ماتت. She saw a job in the newspaper. شافت وظيفة في الصحيفة.
for an English teacher. كمدرسة إنجليزي. The job was in Portugal. كانت في البرتغال. She had an interview and she got the job. يعني عملت interview وحصلت على الوظيفة. In Portugal, Joanne married, تزوجت a Portuguese man, رجل برتغالي. The next year, Joanne had a daughter. يعني أنجبت ابنة. But she wasn't happy in her marriage. ما كانتش فرحانة في زواجها. She left Portugal, سابت البرتغال, with her daughter, مع بنتها, and went to live in Edinburgh, في سكوتلاند, near her sister, بالقرب من أختها. Life was very difficult. الحياة كانت صعبة جدا. For Joanne, she took care of her daughter. She was alone and nobody helped her. وما فيش حد كان بيساعدها. She had no money and no job. She lived in a small apartment. كانت عايشة في شقة صغيرة. And began to write stories again. بدأت تكتب قصص مرة تانية. Joanne first thought about Harry Potter's story many years ago on a train. يعني الفكرة جت لها أول مرة منذ سنين في القطار. Joanne liked to go to a coffee. كانت بتحب تروح لأي كافيه shop to write تكتب. She sat there for many hours. كانت بتقعد تكتب ساعات. She drank coffee تشرب قهوة and wrote. Her daughter slept beside her. بنتها كانت بتنام جنبها. After 5 years بعد 5 سنين Joanne finished writing the first Harry Potter book. خلصت كتابة الكتاب في 5 سنين. She sent it to many publishers إلى ناشرين كتير. كلهم قالوا said that they didn't like it. قالوا لا الكتاب مش عاجبنا. Finally a publisher liked it. أخيرا واحد عجبه. But the publisher said هذا الناشر قال لها this is a children's book. قال لها ده كتاب أطفال. Adults won't read it. مش هيقروه. You won't make a lot of money. مش هتعملي منه فلوس أساسا. In 1997 Harry Potter and the Sorcerer's Stone الكتاب بتاعها طبعا كان اسمه كده was in the bookstores. كان ايه نزل في المكتبات. J.K. Rowling was very happy. طبعا كانت فرحانة. Her dream حلمها to publish her book came true. لأن حلمها اتحقق. The book was famous all over the world. يعني الكتاب بتاعها بقى مشهور في كل أنحاء العالم. The publisher was wrong. الناشر كان غلطان about one thing بقى. كان إيه غلطان في حاجة. إيه هي؟ إني everyone loves Harry Potter. الكل عجبه الكتاب. مش بس الchildren لأ ده كمان الإيه الadults. Over 100 million حوالي 100 مليون نسخة were sold in 1999. There are 7 books in the series and over 450 million copies. وأكثر من 450 مليون نسخة have been sold till now. اتنشرت أو اتباعت حتى الآن. Now Harry Potter books are in 65 language. حاليا كتب هاري بوتر 65 لغة بما فيهم اللغة الأربيك العربية. They are also available as audio books. كمان هي منتشرة ككتب أوديو. يعني كتب أوديو يعني كتب إيه ممكن نسمعها مش نقراها. These books have been made into an 8-part movie series. اتعملت لفيلم سلسلة أفلام 8 أجزاء by Warner Brothers المنتجين. The first film was released. أول فيلم طبعا إيه طلع سنة كام 2001. وبكده نكون خلصنا القطعة أو reading the text. الأسئلة بتاعتنا. السؤال الأول بيقول give a suitable title of this passage. يعني ادينا عنوان مناسب لهذه القطعة. يا ترى ايه العنوان المناسب؟ ممكن نقول مثلا قصة حياة جي كي رولينج. يعني the story of جي كي رولينج. او اهو ممكن نقول journey of جي كي رولينج and هاري بوتر phenomenon. اوكي ده السؤال الاول.
يبقى Journey of J.K. Rowling and the Harry Potter Phenomenon. طيب السؤال says how did Joanne Kathleen find a job؟ ازاي جوين لقت ايه وظيفة Portugal؟ يبقى how did الإجابة she saw a job in the newspaper and had an interview for an English teaching position. وعملت انترفيو لوظيفة مدرسة English. السؤال الثالث How many books were sold in 1999؟ سنة 1999 كم كتاب اتباع؟ طبعا الإجابة 100 million books، يعني حوالي كم؟ 100 مليون نسخة. السؤال الرابع Why was J.K. Rowling very happy؟ هي ليه كانت سعيدة؟ طبعا لأن حلمها اتحقق. يبقى J.K. Rowling was very happy because her dream حلمها to publish her book came true تحقق. And Harry Potter and the Sorcerer's Stone وهذا الكتاب became famous all over the world أصبح مشهورا في كل أنحاء العالم. السؤال الخامس What does audiobook mean؟ ما معنى كلمة audiobook؟ An audiobook is a recorded version of a book. هي نسخة مسجلة من كتاب that can be listened to rather than read. ممكن احنا نسمع لها نسمعها بدل ما نقرأ. تمام؟ تعالوا ننتقل إلى أسئلة اللي choose the correct answer. السؤال الأول بيقول لك جي كي رولينج فينيش ذا اكستر يونيفرسيتي، خلصت جامعتها سنة كام؟ حد فاكر؟ 1987. اوكي ذا بابليشر وود رونج، الناشر كان غلطان في حاجة. ايه هي؟ ان مش بس الأطفال اللي حبوه لكن everyone حب الكتاب. جي كي رولينج ريفت فور بورتوغال، يعني هي تركت او سافرت الى البرتغال. يا ترى سنة 1990 ولا 2001 ولا after her mother's death ولا as soon as her daughter was born؟ طبعا الاجابة after her mother's death، بعد ما مات ايه والدتها. okay number 8 Harry Potter books are translated into، كتب هاري بوتر ترجمت الى كم لغة؟ A lot of language، يعني إيه؟ لغات كتير. J.K. Rowling was when her mother died، لما أمها ماتت كان عندها كام سنة؟ طبعا إحنا لو رجعنا للقطعة تاني، لأن الإجابة مش موجودة بالنص ولكن محتاجة بس إيه حسبة مننا. هي تولدت سنة 65 ووالدتها ماتت سنة كام؟ 1990. يبقى نحذف أو نطرح 87 ناقص 90، طبعا الإجابة هتطلع لك 25 years، يبقى الإجابة 25. Number 10 The underlined word it refers to، لو احنا رجعنا للقطعة تاني يا ترى فين it اللي تحتها الخط؟ اهي ادي it اهي يا فندم، ادي it بتعود على مين؟ نقرأ بقى اللي قبلها that they didn't like it، ما عجبهمش. ايه اللي ما عجبهمش؟ اللي هو طبعا the book، الكتاب بتاع هاري بوتر. يبقى الإجابة هتبقى ذا بوك. كده نكون خلصنا سؤال القطعة. يلا نحل سؤال الإسلاميك سيليكشن question number 1. السؤال الأول بيقول لك what did lady خديجة do to the prophet، ماذا فعلت السيدة خديجة للنبي صلى الله عليه وسلم؟ طبعا وقفت جنبه، آمنت به، and devoted her life to his service، وكرست حياتها لخدمته، and to his help ومساعدته، she shared all his cares and pains، وشاركته في كل إيه آلامه وكل مشاكله واهتماماته. Question number 2 What was Islam's success fundamentally based on؟ يعني الإسلام نجاح الإسلام كان قائم على إيه؟ طبعا الإجابة ممكن نختصرها نقول إيه؟ On Allah's will، إرادة الله،
power وقوته, support تأييده, and guidance وهدايته, and the firmest belief of Allah the seal prophet, بالإضافة إلى الإيمان الثابت والراسخ للنبي صلى الله عليه وسلم محمد. Question number 3. Why didn't Khalid ibn al-Walid have to learn a trade? لماذا لم يتعلم خالد ابن الوليد التجارة؟ إيه السبب؟ طبعاً because he was a son of a wealthy man, لأنه كان ابن رجلاً إيه؟ Because his father was a wealthy man, لأن والده كان إيه؟ رجلاً ثرياً. Question number 4. When did the battle of Badr take place? يعني معركة بدر حصلت إمتى؟ الإجابة طبعا 2 ايه هجرية, on Friday يوم الجمعة, the 17th of رمضان, 17 رمضان, in the second year of هجرة, يعني في العام الثاني ايه للهجرة. Question number 5. What did فاطمة fearlessly admit? بما اعترفت فاطمة بشجاعة, طبعا اعترفت انها اعتنقت ايه الاسلام, يبقى she admitted, اعترفت انها هي وجوزها embraced, اعتنق the religion of Islam. اسئلة سهلة وبسيطة وما فيهاش اي حاجة. السؤال اللي بعده, choose the correct answer. مين هو اللي was the builder of the greatest civilization, من هو باني اكبر حضارة؟ اكيد طبعا عمر ابن الخطاب. محمد didn't believe, النبي محمد صلى الله عليه وسلم لم يؤمن بإيه, طبعا أكيد ما كانش بيؤمن بالإيه, بالأيدولز الأصنام. Number 3. ورقة ابن نوفل was خديجة's, يا ترى إيه علاقة ورقة ابن نوفل للسيدة خديجة؟ كان بيقرب لها إيه, her cousin, ابن عمه. Question number 4. عمر turned, عمر تحول من a raging into a meek lamb, إلى حمل وديع, تحول من ايه, من raging lion, من اسد ايه طبعا غاضب, الى حمل وديع. Question number 5. In the battle of Badr, the Muslims captured, المسلمون اسروا كام اسير من الكفار؟ اكيد الاجابة طبعا ايه, 70 captives, 70 ايه اسيرا. كده نكون خلصنا سؤال الاسلاميك. نحل سؤال المحادثة, سؤال سهل خالص وبسيط. وردة is telling سامية about some work, بتكلمها في ايه شوية شغل كده. وردة بتقول لها I have been asked to write an article for a website, يعني اطلب مني ان انا اكتب مقال لموقع. فسامية سألتها سؤال فقالت لها it's about recycling, الموضوع اللي انا هكتبه عن recycling, اعادة التدوير. سامية سألتها سؤال قالت لها I choose recycling because it's an important subject, أنا اخترت recycling لأنه موضوع إيه مهم جدا أو مهم. Question 3. سألتها سؤال سامية فردت وردة قالت لها yes, to summarize, باختصار كده, the article is going to be about how people can recycle more, يعني إزاي طبعا إيه هيبقى عن إزاي الناس يقدروا يزودوا من موضوع recycling ده. باقي سؤال, سامية سألتها سؤال تاني, بتسألها أسئلة كتير. وردة قالت لها I sent them the idea, بعت لهم الفكرة بتاعة المقال الأسبوع اللي فات وعجبتهم وتمام. يلا نحل هذا السؤال السهل البسيط, محادثة ما فيهاش أي لف ولا دوران ولا أي حاجة. فإيه السؤال اللي هو إجابته is about recycling, إنه عن إعادة التدوير. يبقى السؤال هيبقى what is it about, what is it about, يا ترى الموضوع بتاعك عن ايه. What's هنا في is هنا او is, apostrophe is, it's about recycling. سألتها سؤال قالت لها والله انا اخترت الريسايكلينج عشان ده موضوع مهم. يبقى هتقول لها ليه اخترت الريسايكلينج, أداة استفهام, لماذا, why did, فعل مساعد, you choose a recycling.
يبقى ايه اللي خلاكي تختاري ريسايكلينج؟ سألتها سؤال قالت لها yes. To summarize باختصار كده, the article is going to be about how people can recycle more. يبقى ممكن تقول لها ايه السؤال, ممكن تلخصه لي؟ Can you give me a summary? Can you summarize it? أو can you give me a summary? For me مثلا, ممكن تلخصه لي؟ هات لها اه باختصار الموضوع عن كذا كذا كذا. السؤال الرابع, I sent them the idea for the article last week. والله بعت لهم الفكره المقال الاسبوع اللي فات. يبقى امتى بعت الفكره؟ يعني ايه امتى؟ when. فعل مساعد ماضي يبقى did. You send them the idea for the article للمقال. ادي الاجابه, وبكده نكون خلصنا سؤال المحادثه. السادس, طبعا write a paragraph about 120 words on the following social media. اكتبي, طبعا الموضوع ده خدناه كتير وموجود عندكم, تقدروا ترجعوا للمذكره تاني وتحلوه. السؤال اللي بعده اخر سؤال, translation, ترجمه, translate into Arabic, ترجم. طبعا هديك اتنين انجليزي تختار منهم واحده. Some scientists believe that if machines became smarter than humans, they would be able to create unimaginable weapons and destroy humanity. يبقى في كلمات صعبة. بعض العلماء believe, يعني يعتقدوا ان الماشينز, الآلات لو أصبحت smarter, أكثر ذكاء than humans, من البشر, they would be able, هتقدر to create, ستكون قادرة على خلق unimaginable weapons, أسلحة ما نقدرش نتخيلها, and destroy humanity, وسوف تدمر البشرية. يبقى لو عايزين نكتب الترجمة, يعتقد بعض العلماء أنه إذا أصبحت الآلات أكثر ذكاء من البشر فإنها ستكون قادرة على صنع أسلحة لا يمكن تصورها, وطبعا وتدمير إيه البشرية. طيب تعالوا ننتقل إلى الترجمة الثانية, بتقول إيه؟ Protecting endangered species and cleaning lakes and seas have a positive effect on the environment. يعني حماية الحيوانات المعرضة للإنقراض, and cleaning lakes, وتنظيف البحيرات والبحار, have a positive effect, له تأثير إيجابي on the environment, على البيئة. طيب يلا جاهز قلمك عشان حماية الأنواع المهددة بالإنقراض وتنظيف البحيرات والبحار لها تأثير إيجابي على البيئة. السؤال اللي بعده, translate into English, تولي الحكومة اهتماما عظيما لتحسين معيشة المواطنين في كل أنحاء مصر وخاصة الريف والعشوائيات, وتعتبر مبادرة حياة كريمة خير دليل. في كلمات صعبة؟ اه فيه كلمة. يعني تولي الحكومة اهتمام, ممكن اقول ايه, pays great attention. اوكي طيب تحسين طبعا improve, معيشة المواطنين, طبعا المواطنين يعني ايه, citizens, خاصة الريف, يعني عشوائيات, يعني slums. okay. مبادرة, يعني ايه مبادرة, initiative. خلاص, حياة كريمة يعني ايه, decent life. خير دليل طبعا the best, ايه دليل يعني proof. يلا نحلها مع بعض, يلا جاهز قلمك اهو. The Egyptian government pays great attention to improving
the lives of citizens. الحكومة المصرية تولي اهتماما عظيما بتحسين حياة المواطنين in all parts of Egypt في كل أنحاء مصر, especially the countryside, خاصة الريف والعشوائيات, slums اهي. And the Decent Life Initiative, ومبادرة حياة كريمة, is considered, تعتبر the best proof of that, خير دليل على ذلك. وبكده نكون خلصنا, والسلام عليكم ورحمة الله وبركاته.